کشمورا مئی آگرہ و شکسانی ہستیں۔ کندکوٹ و کشمورا بازیں نامی ئیں مردم گوستگاں۔ ایشانی لافا گشندہ مرید بلیدی، نیاز بلیدی، تاج بلیدی، صابر گاجانی، نوخاف بلیدی، صوبہ بنگلانی، شاعر رحیم بخش عرف گوڑو فقیر، مندوس بگٹی، بلوچی ءِ نامداریں سری حکیم جکرانی ءَ علاوہ جوانسال بگٹی ءِ آغ رو دے ایدا باز بیتا۔ حکیم جکرانی باروا گوشنت کہ اے نہ صرف قرآن پاک ءِ حافظ ات، بلکہ سر ءِ دے حافظ ات۔ قصہ کننت کہ ہر کدیں حکیم مرکی بیتا، تہ مخلوق مچ بیتا، مخلوق مچ بیتا، خداش دعا لوٹتش کہ حکیم ہندا تھی ہرچی کشے کش، پر حکیما مکش۔ مالو خان جکرانی کہ اورل لٹریچر ءِ یا مزائیں زانتکارے بیتا، آئیں سیادی دے ہمے شہرائیں۔ کشمور ہما ہندے کہ ادا سئیں صوبہ یعنی سندھ، بلوچستان و پنجاب ءِ سیم سر مان کاینت۔ ہریں ایدی مخلوق گیشترا بلوچی، سندھی و سرائیکی جوان زاننت۔ اے سندھ ءِ کشمور، بلوچستان ءِ ڈیرہ بگٹی و پنجاب ءِ راجن پور ءِ حد مان کاینت۔ سندھ ءِ اے علاقہ ہما علاقہ ایں کہ ادا بلوچی وتی جوائیں دروشمے داری۔ کشمور بلوچی ٹوپیانی وجہ ءَ باز نامدار ایں۔ ادا من گیشتریں مخلوق ءَ را زردیں ٹوپی کتی ءَ دیتا۔ پیریں مرد بیش بی و بوسکی ءِ پاغاں بندنت۔ گوشنت کہ پیدا کندکوٹ ءِ بوسکی ءِ پاغ باز نامدار ات۔ ہمے ڈولا کندکوٹ و کشمور ءِ جوتی باز مشہور انت۔ اے جوتیانی سرا جیگ ڈولا باقاعدہ گلکاری کنگ بیت۔ اے ہر دوئیں شہراں بازیں مخلوق ءَ را ہمے جوتی ماں پادا دیتگاں۔ ادا بلوچی ثقافت ءِ بازیں رنگ گندگ کاینت۔ بلوچی میوزک ءَ پہ نامداریں ریکارڈ کنوخ آزات میوزک سینٹر دے کشمور ات۔ نی شاید ٹیکنالوجی ءِ بدلی ءَ آ بند بیت بی۔ منا جوانی ءَ گیر کئیت کہ مردماں آزات میوزک سینٹر ءَ ترجیح دات۔ اے سندھ ءِ ہما علاقہ ایں کہ ادا بلوچی نڑ سر زیندغ ایں۔ بلوچی ءِ زغریں ساز و سروزاں را ایدا اش نامے ملتا۔ یا گوشئے کہ ایدی پیداش انت، تہ مئی چنا اے ٹونک رد نہ ایں۔ ایدی مخلوق ساز و زیمر ءِ باز شوقین ایں۔ من وتی زندگی ءَ اولی دھکا حقیقت ءَ گشندہ ہمیدا دیتا کہ آں تاج بلیدی ات۔ منا جوانی ءَ گیریں ہر کدیں تاج بلیدی شعرا را گنڈ کنگ ات یا آہنیار شعر شمشگ ات، تہ آہنیار بازیں مردم ہماہی دھن سرا شعرا گیر دیگ اتاں۔ داں روش نی آ ادا بلوچی اورل لٹریچر ءِ زیندغیں کتاب تھرانا ماں روگ انت۔ ایشاں گوں اگر کسے نندی تہ مئے بلوچی کتابانی لافا بیتگیں نہ صرف شعری ردی، بلکہ حوالہ جاتی یا تاریخی غلطی دے سدھا کنگ بنت۔ مست توکلی، مست توکلی ءِ عاشق تہ من گوشاں کوہلو کاہانا بنت یا مہ بنت، مگر ایدا من بازیں دیتگاں۔ ہما تھا شعریں کہ ہمے مردماں را گیر نہ۔ رندی شعر بنت یا نیم عہدی شعر، ایدا بازیں مخلوق ءِ دل ءَ لیک انت۔ جوان سال بگٹی ءِ ہما تھا شعریں کہ ایدا مخلوق ءَ را گیر مہ بی۔ ایدا کمال ٹونک تہ اشیں کہ من وتی ڈیھ بلکہ لوگ ءِ شاعر باروا و آہی ءِ شعر باروا ایدا آختو زانت۔ اکریں ادب ءِ، میوزک ءِ، نیچر ءِ عاشق بنت، پر ما ہچ ہندا نہ دیتگ انت۔ ایدا چہ بلوچستان ءَ پہ پٹ فیڈر کینال درکفی کہ ڈیرہ بگٹی، صحبت پور، جعفر آباد، نصیر آباد و جھل مگسی ءِ بازیں ڈغارے آباد کنت۔ ڈیرہ بگٹی ءِ مخلوق گیشترا کوئٹہ روگا پہ اے دگ ءِ سرا آغ روگ کنت۔ ہردیں شہرا ڈیرہ بگٹی ءِ مزائیں مخلوقے گندگا کئیت۔ کشمور شہرا پجگا گوں رکشہ والاہاں ویگنا را چاریں پلواں شہ بیڑتا۔ گیشترا کل ڈیرہ موڑ، ڈیرہ موڑ ءِ گوانکاں جنگ اتاں۔ ما دے وتی بیگاں گیلینانا یکے ءَ زوار بیتگوں۔ اے شاید اولی دھک ات کہ من کشمور لافا کرش پلانٹ دیتا۔ اے پہ من حیرت ءِ ٹونکے ات۔ پچے کہ من کشمورا کوہ و درنگ نہ دیتگ اتاں۔ پناہ صاحبا شہ پول کثوں تہ گوشتی کہ اے کوہاں ڈیرہ بگٹی ءِ علاقہ شہ کارنت و ایدا بھورینتش۔ رکشہ مارا ڈیرہ موڑا ایر کثا۔ ما وتی بیگ زرتو انگر آنگر نگاہ چرینتو دیتا۔ ایدا نوخیں جہانے آباد ات۔ ہوٹل، ٹرک، مسیت، الغرض ہر روشی زندے ہر چیز است ات۔ گوشئے کشمور شہر لافا یا نوخیں شہرے آباد ات۔ یا مزائیں ہوٹلے دیما ٹرک جکتی اتاں، یا پلوے آ ٹوڈی ایں کار جکتی اتاں۔ اے ٹوڈی گیشترا ٹیکسی و کوئٹہ سوئی لائن ءَ اتنت۔ ہوٹل ءِ دکا مردماں شہ پر اتاں۔ کسے نغنے ورغیں، کسے دستا چاہ گونیں، تہ کسے سگریٹا سوٹاں جنغیں۔ روڈ چو آفی بہغیں۔ روڈانی کندھیا رکشہ والانی گوانک سرا گوانکیں، اڈا، اڈا، اڈا۔ چیئے ٹوڈی والا مردماں شہ پولا کننا مارو اتاں۔ یکے گورمادے آختو پول کتئی، ہا صاحب، کوئٹہ روئے؟ بیا ترا ہندا دیاں، یک سیٹے ہستیں۔ ما انا کثا تہ آنیا وتی راہ گپتا۔ چیئے محنت کشیں مردم دستانی سرا وشیاں بہا کنگ اتاں۔ لیگاریں گد و بے حالیں چیئے چک و زائفاں وتی مجبوریاں بیان کنگ و مخلوقا شہ پنڈگ کوششا کنگ اتاں۔ پنڈگا گوں اواریا ہدائے قہر و مہرئے ڈسا دہ دیغ انت۔ یا آچر، یعنی آچار والائے آچرانی لوتے گوننی کلاں گور روغیں۔ مئے گورا دے آختا۔ آچرئے حکمت و خاصیت بیان کتئی تہ ما زانتا کہ کلیں نادراہیانی علاج ہمے آچر لافا ایں۔ ہمے ساعتا پناہ بلوچا مناں گوشتا، اے ہمے آچرے، اے ترا پرامگ کوششا کنگیں۔ واللہ، آچر والا کمال ءِ مردے ات۔ اگر ہمشیار موٹیویشنل تقریرے دے جیت، تہ ہزاریں موٹیویشنلیں مقرراں پیدا کت کنت۔ ہوٹلا ژہ کمیں دیما شتوں تہ روڈ ءِ آ پلوا ٹرانسپورٹ کمپنی ءِ چیئے آفیس اتنت۔ ٹیبلانی سرا ٹکٹ ٹاہوخ مردماں پہ ہیل اتاں۔ گوشئے کہ اے سیریں مخلوقے ات کہ چپی ءَ نشتی ات۔ مخلوق وت اشاں گور شتو منتاں کنگ ات۔ یکیا گور ما شتو دیرو یعنی ڈیرہ غازی خان ءِ دو ٹکٹ کنائینتا۔ تہ مارا گیر آختا کہ شاعر سعید تبسم مزاری ءَ گوں مئے حال احوال شہ راہی بیغا است ات کہ آند دیرو مئے پجی ءَ کئیت۔ پناہ صاحب ءَ نمبرے کڑکینتا۔ تہ سعید ءَ گوشتا کہ آں دیرو تہ کئیت، پر مئے سنگت بیت نوی، پچے کہ روٹ جدا ات۔ نی ما دو سیٹ گپتگ ات۔ ڈرائیور ءِ پشتی سیٹ سرا ما بڑیں قبضہ کتا کہ نواں تھی کسے شیرا بیت۔ اے مئی سفر ءِ تجربہ ایں کہ ٹرانسپورٹ والا چو مہلنجے ڈولا مخت ءِ ناز اندازاں کننت۔ ایدا دے ہمے بیتا۔ ما ٹیبل ءَ نشتگیں لونڈ سگریں ناخو اش پول کتا کہ مارا نماز دے پڑھغی ایں، حالا دے چے وخت راہی بے؟ آہیا گوشتا، وخت تہ برابر ایں، بس ترا 5 منٹ ہستن۔ باز دیرا مکاں۔ لونڈ سگریں ناخو ءِ ٹھونک لافا کمیں بیزاری دے مان ات۔ اے آفیساں گور گیشتریں مخلوق ءِ سر لونڈ اتنت۔ 5 منٹ چے ما 2 منٹ لافا وتا راضی کنگ کوشش کتا۔ مسیت نمازیاں وتی نماز اشتو مئے سواد کتا۔ نی جلدی جلدی سیاہیں گاڑی کہ یورو گوشنتش، آہی پلوا زوم زورا بیڑتیں کہ نواں مارا بلی برو و مئے بیگاں بارت ولایتا کشی۔ ما شت و اول ہما منشی حاضری پر کتیں کہ واجہ گند ما 5 منٹ لافا آختگوں۔ نی بیات جزوں۔ ما چیئے ورگ چرگئے ترپڑ گپت و ڈرائیورئے پشتی سیٹا نشت و شعرے جتیں۔ لاری لور گواتا چور۔